اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی ءَ مئے شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم ءَ عرض و التماس ایں، رب پاک مار شمارا اے بابت ءَ شر سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریف ءَ، 10 سال مدینہ شریف ءَ، مدینہ شریف ءِ 10 سال سے مراحل ءَ بہر اَں۔ اولی مرحلہ 1 ہجری ءَ بگر تاکہ 6 ہجری ءَ، دومی مرحلہ 6 ءَ بگر تاکہ 8 ہجری ءَ، سیمی مرحلہ 8 ہجری ءَ بگر دانکہ 11می ہجری ءَ۔ لہذا من تو اولی مرحلہ ءِ تبصرہ ختم کو، نوں دومی مرحلہ ءِ تذکرہ و تبصرہ بوگا ایں۔ و ما عرض کو کہ دومی مرحلہ ءِ اہم ترین واقعہ و قصہ آ صلح حدیبیہ ءِ تذکرہ ایں کہ صلح حدیبیہ ءِ تذکرہ و تبصرہ تفصیل ءِ گوما مئے شمئے دیما پیش بو، دانکہ مئے شمئے تبصرہ و مذاکرہ ادا سرا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ و کفار مشرکینانی معاہدہ بو، چیزے شرائطانی سرا صلح بو، معاہدہ ءِ سرا دستخط بو۔ معاہدہ ءِ کاتب و نبشتہ کنوک و منشی سیدنا حضرت علی ابن ابی طالب کرم اللہ وجہہ رضی اللہ تعالی عنہ ءَ نبشتہ کنگا چی بعد مسلمانانی نیمگا چی بھی اے پارچہ ءِ سرا دستخط کنگ بو، کافرانی نیمگا چی بھی اے پارچہ ءِ سرا دستخط کنگ بو۔ مسلمانانی نمائندہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جندا، کافرانی نیمگا ابو سہیل اتکگا، سہیل ابن عمرو اتکگا کہ آ نمائندگی کنگا آ کفار و مشرکین مکہ ءِ۔ دوئیں نیمگا گپ و ہبر مکمل بوتاں، پارچہ ءِ سرا دستخط بو۔ دستخط رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ گوما گوما گوں مسلمانانی توکا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ، عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ، علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ، سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ، عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ و دیگر چیزے اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی دستخط است۔ اور آ نیمگا کافران و مشرکانی ہم چیزے مردمانی نمائندگی طورا، ثبوت طورا، رضامندی طورا آہانی بھی دستخط اے پارچہ ءِ سرا است۔ مکمل بوگا چی بعد اصحاب کرام سک باز اے معاہدہ مشکل لگے، پرچا اے واسطہ کہ پرآہانی واسطہ اے سکیں گرانی ہبریا، دانکہ صحیح مسلم شریف حدیث ایں، سیدنا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را جست کنگ بو، یا رسول اللہ، اے چونیں فیصلہ کہ مرچی ما کتا کہ کجام بھی مسلمانی کافرانی حوالہ ایں، اودا ستائینگا انتی، بزگی کنگا انت، تکلیف و ایذائی دیگا انت، آ اگاں اودا چی بتچی وتی جان بچینگ ءِ واسطہ مدینہ شریف ءَ مسلمانانی کرا بے، مسلمانانی سرا لازم انت کہ پدا دوبارہ حوالہ بکن کافرانی، کہ کافرانی ہرچی دل گوشی بل کننت۔ و پدا دومی نیمگا کہ مئے مسلمانانی توکا کسی اگاں اودا برو، گڑا ما پدا ایشی ءَ واپس لوٹائینت نہ کناں، کافرانی بس حوالہ بو۔ اے چونیں قصہ اے؟ اے چونیں جنجالے؟ اے چونیں مشکلے؟ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، ہر کجام مردمے وفادارے، پکائیں مسلمانے، آ وتی حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دربار ءَ چونی ءَ یلا دنت و روت مکہ۔ آ کہ پکائیں مسلمانے، آ وتی نبی ءَ یلا نہ دنت، آ وتی نبی ءِ شہر ءَ یلا نہ دنت، آ وتی نبی ءِ وفاداراں ءَ یلا نہ دنت، آ وتی نبی ءِ میتگ ءَ را یلا نہ دنت۔ آ کہ راستیں مسلمانے، آ مدینہ شریف و مدینہ شریف ءِ واجہاں ءَ یلا نہ دنت۔ اگاں آ یلہ داں گڑا بزاں خدائے مہربانی و رحمتاں چی دور و محروم انت۔ ہر کسے کہ اللہ ءِ رحمتاں چی محروم انت، مولائے ذوالجلالہ و مارا آئی ہچ قسم ضرورت نہ انت۔ مارا یلہ داں رو کافرانی کرا، آئی مارا ضرورت نہ انت۔ آ وڑ بے بہر۔ مارا یلہ داں رو، آئی مارا ضرورت نہ انت۔ چیا شما گم کنے کہ شما گوشے مے مردمی درو ما پگ گت نہ کناں، ما پچے نہ گراں بی، مارا چیا یلہ داں، مسلماناں چیا یلہ داں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفقتی مجلس و دیوانا چیا یلہ داں؟ کسی مارا یلہ داں روی ضرورت۔ چیا گم کنے ایشی، ایشی بزگی چیا شما گم کنے یلہ داں؟ باقی کافرے اگاں کہ مارا دوبارہ حوالہ کنگی، بارہ پریشان مبے، زوتاں زوت اللہ تعالی یک انتظام کن، زوتاں زوت۔ و صلح حدیبیہ کہ موقع بو، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ وہدے کہ شہادت گپ دروگے مشہور بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم اعلان کو بیعت کنگے، سجہیں مسلماناں کہ بیعت کو جذبہ گما بیعت علی الجہاد کو، تاکہ زندگ ما جہاد کو، تاکہ ما زندگاں جہاد کو۔ صحابہ کرامانی و نعرہ بوت کہ ما تاکہ زندگ پوری زندگی خدائی دین واسطہ۔ نحن الذين بايعوا محمدا، نحن الذين بايعوا محمدا على الجهاد ما بقينا أبدا۔ ما ہما مردماں کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دست سرا بیعت کتگ و وعدہ کتگ کہ ما جب تک زندگاں خدائے راہ جنگ و جہاد و قتال کناں، خدائے دشمنانی مقابلہ کناں۔ آ کہ خدائے دشمنے، آ پلیتا چی خدائے سرزمین پاک کنگی۔ تو نگندے اللہ تعالی درائینتا کہ آ مردم کہ خدائے نافرمانی، کافری، خدائے شان انکار کن، آ چو جانور وڑا۔ جانور بارہ چی حکمے؟ ہر چیزی کہ موذی تکلیف دیوکے، آئی کشگ جائز ہے۔ پرچا ترا تکلیف دا، ایزا دا۔ وہدے کہ موذی چیزے، ایزا دیوکیں چیزے کشگ جائز ہیں۔ اگر انسان ہے، اگر جانور وڑا بہ بی، ایزا ذریعہ بہ بی، و کافر بہ بی، خدائے نافرمان بہ بی، چو جانورانی پیما بہ بی، آ چو جانور کشگ جائز ہو کہ ایشی کشگ بھی جائز ہو۔ و اللہ تعالی فرمائتا کہ خدائے نافرمان، خدائے شان انکار کن، تہنا ای جانورانی وڑا نہیں، بل هم اضل، جانوراں چہ بھی بدتر۔ لہذا چو آئی کشے نگی، ایشی کشگا چو عجیب نہیں۔ بہرحال، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم کہ بیعت کو، اللہ رضا اعلان۔ شما وتی جان بہا کتا، شما وتی جان بہا کتا، اور ایشی بدل شمارا چی دیگ بوتا؟ چیزی کہ بہا کنے گڑا بدل پیسہ ہی رسی، قیمتی رسی۔ ابا گڑا قیمت چی؟ قیمت جنت۔ ما وتی جان داتا اللہ بدل جنتارا بہا زرت۔ نو جنت میگی، جان اللہ گی۔ ہر چیزی یکی چیزی کہ بہا بکن، بہا کتگی چیز ہمائی بی، نو اختیار نہیں کہ مطلب سیکل تو یکی کرا 50,000 بہا کو، موبائل یکی کرا 50,000 بہا کو، نو تو یہ 50,000 تئی بوتا، موبائل آئیے بو، ترا اے موبائل بارا ہچ گپ جنگ نو حق نہیں، آ پلانی فون بکن، پلانی فون مکن، ویڈیو بچار، آ آڈیو بچار، بلے نیٹا پیکج مبو چی، اے گپن ترا حق کیا۔ آ بس داتن ورچی کم بکنتے، پروشیتے، زوریتے، فون کن، نیٹ چلائینی، ہرچی کن، ترا ایشی نو اختیار نہیں۔ آ البتہ انچو کہ ترا موبائل بارا گپ جنگ اختیار نہیں، آ ترا 50,000 بارا بھی مگوشی۔ آ من ترا 50,000 داتگاں، بلے پلان چیزا مگر، پلانی بلے مدے، ما کسا دنتے، آئی مرضی۔ مسیتی 50,000 حیرات کن، غریبیا دنتی، وتی لوگا دنتی، یا ہچی نہ کن، ایر کن، یا چیزی کنتی، یا دگہ موبائل کنتی، آئی مرضی۔ تو 50,000 بارا گپ کت نہ کنے، آ نو موبائل بارا گپ کت نہ۔ لہذا من تو وتی جان دات، وہدے کہ اللہ را نو اے جان بارا تو وتی مرضی مچلائیں۔ ہاں، من تنبل نہ کن، من نماز نہ کئی، من گٹ، من دین کار نہ کئی، منا گوں مسلمانیا کار نی، منا گوں نماز و عبادتا کار نی، منا گوں مسیت و مدرسہ و نیکیا کار نی۔ گناہ سرا گناہ، نفس غلامی، ہرچی دل گوشی بکا، اے چون نہ ایں۔ ہچبر چون نہ ایں، جنت تئی ایں، جان تو خدا ہر دات۔ اللہ تعالی اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین جذبہ کہ اصحاب کرام ہم پیش کو، اللہ تعالی رضا اعلان فرمائیں، اللہ راضی۔ اللہ چی فرمائیں؟ لقد رضي الله عن المؤمنين، لقد رضي الله عن المؤمنين، اللہ گوں مومنان راضی بو۔ اے یقینی ہبرے کہ اللہ گوں مومنان راضی بو۔ چی گپ سرا راضی بو، چی عمل راضی بو۔ ربا فرمائیت، اذ یبایعونک تحت الشجرہ، ہما وہدا کہ اے نبی صلی اللہ علیہ وسلم تئی دست سرا بیعت کنگا اتاں درچکے چیرا، فعلم ما فی قلوبہم، اللہ زانت، اللہ زانتکاریں، اللہ زانت ہرچ اخلاصی، ہرچ راسیں جذبہ یا ہما پکائیں ولولائے کہ آنی دلانی توکا رب ذوالجلال شریان واقفا۔ فانزل السکینۃ علیہم، اللہ تبارک و تعالی آنی سرا اطمینان و سکون نازل فرمائیں۔ واثابہم فتحا قریبا، اللہ تعالی آنا فتح عظیم عنایت فرمائیں۔ ومغانم کثیرۃ یأخذونہا، و بازیں مال غنیمت و دولت و ثروت رب ذوالجلال مسلمانانا دات۔ وکان اللہ عزیزا حکیما، گڑا اللہ تبارک و تعالی سکیں زبردستیں غالبیں ذاتیں۔ اللہ ہما قوت نامیں، آ قوتانا کس شکست دات نہ کن۔ اللہ ہما زوراوریں طاقتیں نامیں، آ طاقت والائیں زوراوریں قوتانا کس دست جت نہ کن۔ لہذا رب ذوالجلال نصرت ہر کسی گوما بی بی، رب ذوالجلال زوراوری گوں ہر کسی ہمراہ بی بی، آئی را ہچ وڑیں زوراور و طاقت سپر پاور ہچ وڑیں بے، آئی را ہار دات نہ کن تو شکست دات نہ کن۔ مسلمانانی گوما رب ذوالجلال مہربانی و فضل و کرم، رب ذوالجلال نصرت، رب ذوالجلال زوراوری، رب ذوالجلال غلبہ، رب ذوالجلال مہربانی، مولا ذوالجلال مومنینانی ہمراہ انت، رب ذوالجلال مہربانی مومنینانی ہمراہ انت۔ لہذا اے مومن ہچبر ہار نہ برن۔ وہدے کہ رب ذوالجلال بارگاہ مومنین مخلصین اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین وتی ہمت آرا پیش داشت، وتی قوت آرا پیش داشت، وتی ہمت و وتی جذبہ و ولولہ آرا پیش داشت، رب ذوالجلالہ، رب ذوالجلالہ وتی مہربانی و فضل شانی سرا نازل فرمائیتاں، آنی سرا سکون نازل فرمائیں، آنی سرا رحمت نازل فرمائیں، رب پاک آنی سرا مہربانی نازل فرمائیں، دانکہ رب پاک فضل فرمائیں تو آسانی فرمائیں۔ اے رب مہربانی۔ تو جذبات پیش دار، تو بس قربانی دیگے واسطہ تیار ببو۔ و اللہ اے مہربانی بندہانی سرا، اے فضل ایں بندہانی سرا، بندہ بس امتحان گی۔ باری قربانی تیاری، تیاری، باری بزدلی، باری ہمت والائی، جان دیگا ترسی نہ ترسی، مال دیگا دین خاطرہ ترسی نہ ترسی۔ وہدی کہ تیار بی، تاریخ گواہیں۔ مسلمانانی راج دپتر پچ کن بچار۔ ہر وہدا رب پاک قربانی لوٹتا ولے نہ زرتگنت پدا۔ لوٹتگی نہ زرتگنت پدا۔ موسیٰ علیہ السلام ای باری اتک، آپا گوشی دور کن۔ دور کشت تو کہ تیار ہے، گڑا دور کتا۔ آپ جندی اشکو۔ ابراہیم علیہ السلام باری اتک، چک اولاد جنگل یلہ دے، گوشی تیار، تو کہ یلہ داتے من شنی انتظام بنی سر۔ بزاں لوگا ہم انچو آ۔ آسا دور کن، شما دور کن تیار، تو کہ تیار ہے، گڑا دور کتا۔ آس جند باگی بناؤ۔ زندگی وشتریں روچ بوتے گوست۔ صد زہمے گوما نوجوان اوشتاتگاں، درا مرچی، در کن۔ تو کہ تیار ہے، گڑا در اتکگے۔ سجینانا کوری کو۔ دیما پیغمبر در اتکو شو، کس ہے چو۔ راج دپتر گواہیں کہ ہر شخص سارا اللہ تعالی قربانی لوٹتا کہ گوشتم تیار ہوں، تو کہ تیار ہوں داتا۔ تو کہ تیار ئے، گڑا بزن داتا، بس بزو ایتی قربانی و بدل ایتی مزد و بدل۔ سبحان اللہ۔ انو عید قربانی پیداکے نا۔ ہر کجا مردمے عید قربانی ءَ پسی کشی، گراڑی کشی، گوکی کشی، اشتری کشی، رب ذوالجلال آیا وتی حقیقی چکارا کشگے و ذبح کنگے ثوابا داں۔ خدا مہربانی۔ کشگائے پسی ثواب تر رسی حقیقی چکا ذبح کنگے۔ کشگائے گوکی ثواب رسی تر وتی حقیقی چکا ذبح کنگے۔ کشے یک گوکی ترا ثواب رسی حقیقی چکا ذبح کنگے۔ اے چیا؟ اے چیا؟ لوٹتی قربانی بدے، من شر تیار۔ تیار ہے، گڑا من داتا شے۔ شمس تبریز تکا مبو، آپ کبھی دنواز پوشتی۔ تکا مبو۔ بہرحال، اے منگو رب ذوالجلال بندانی سرا مہربانی کہ ہر شخصی قربانی دیاگا کہ تیار بی مشر۔ تو کہ تیار ہے، ورنہ قربانی داتا۔ قربانی بھی قبول، ثواب ہم رسے، مشکلانی دیمپان بھی نہ بی۔ اے بس منافق و لچ و راستی مردمانی ظاہر کرنے کے واسطہ اللہ تعالیٰ قربانی لوٹی۔ ترا کارانی تہا دور داں، جنجالانی تہا دور داں، بری دین یلہ دیا ہی نہ، دین کارا کنے نہ کنے۔ ہاں، من کار است، من دین کارا نہ کئیں، گڑا ناکام بوت، گڑا پہل بوت۔ ضرورت مند ہے، اگر تو شما تیار ہو، گڑا بزاں تو پاس بوت۔ ہوشیار بو، ہار نہ ورے، رد نہ کپے، شیطان پنجہ تہا نیائے۔ و اللہ تعالیٰ مہربانی نے یاد بکن، رب ذوالجلال ہچبر تر نقص تا دور نہ۔ رب ذوالجلال مہربانی۔ ترا ہچو نعمتانی گوما کتگی، گل و شادان کتگی، تئی ہرچ قسم انتظامی کتا، ترا چون ذلیل کن؟ اے تئی نالائکی، اے منی نالائکی، من تو ذلیل و خوار۔ اے رب پاک مہربانی، رب پاک مہربانی۔ اے ترا انعامانی موقع داتا کہ اے معمولی بہانہ بکن، انعام بزور۔ بہرحال عزیزان گرامی، اے آیت کریمہ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین شانہ نازل بو کہ صلح حدیبیہ موقع اشان قربانی ہمت وتی پیش داشتاں۔ اللہ راہ جان دیا گئے ہمت کے وتی پیش داشتاں۔ اللہ تعالی مہربانی فرمائیں، در روز قیامت تک کہ مسلمانانی واسطہ یک مثال و دروری کتے ایری کو، ہر کجا مردمے دل تو کو دین جذبہ پاکیزہ ماں بی بی، آ شاباشی قابل انت، آ آفرینش قابل انت، آ داد قابل انت، آ شاباشی قابل انت۔ در روز قیامت تک مخلوق قرآن وانی، اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین ہمتا، آنی جرتا را سرخ سلام پیش کی۔ بہرحال عزیزان گرامی، دستخط تو کار بو، کافرانی نیمگا کافران دستخط کو، مسلمانانی نیمگا مسلمانان دستخط کو۔ کافرانی نمائندہ سہیل ابن عمرو، مسلمانانی نمائندہ اشرف الانبیاء، افضل الانبیاء، خاتم النبیین، محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم بو، دستخط تو کار بو، فیصلہ بو۔ فیصلہ تو کا ای بھی مانا ای رندی شما عمرہ اتکگے، بل عمرہ نیلا شمارا۔ واجہ وہ ٹھیک ہے۔ فیصلہ بو، گپ التن۔ نو چی کنگی؟ واپس پدا روگی مکہ بغیر، مدینہ بغیر عمرہ، اے مشکل کاری سکی۔ چونی مراد یہ گوما، چونی تمنا یہ گوما، چونی واہشت یہ گوما، چونی تما یہ گوما سفر کنان، جنان و پروشان کہ مکہ دیدار مارا بی، کعبۃ اللہ شریف طواف مارا نصیبہ بی، 6 سالاں چی بعد ادا اتکن کافراں نشت۔ کافراں کہ نشتن، فیصلہ بو، اے سال عمرہ نبی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم اعلان فرمایا، جانورانا ذبح کنے، سرانا کٹ کنے۔ جانورانا ذبح کنے، سرانا کٹ کنے، احراما چی درائے۔ جانورانا ذبح کنے، سرانا کٹ کنے، احراما چی درائے۔ اے سالا عمرہ نے، عمرہ نو شمے سرا واجب بوتا، عمل کہ شروع کو، نو تی سرا واجب پورے بکن۔ یک مسئلہ ہے۔ اشراق وانے ثواب رسی، نہ وانے گناہ نہ رسی۔ تہجد وانے ثواب رسی، نہ وانے گناہ نہ رسی۔ نفلی روچگ دارے ثواب رسی، نہ وانے گناہ نہ رسی۔ بلے گندے شروع کو تی سرا واجب پورے کن۔ اشراق وانے ثواب رسی، نہ وانے گناہ نہ رسی۔ بلے اللہ اکبر کو شروع کو، نو تئی سر واجب پوری کن۔ قرآن حکم عملان حراب مکنے وتی۔ عمل شروع کو پوری کنے۔ لہذا نو کہ تو شروع کتا تئی سرا لازم انت۔ احرام کہ بستا یک گونگیا تو عمرہ شروع کتا۔ احرام کہ بندگے گوما عمرہ بزاں شروع ہوئی تئی۔ طواف و سعی بچتگاں۔ نو کہ تو یلئی دے کجام بھی مجبوریا واپسی تئی سرا لازم ہے کہ پدا بیا عمرہ بکن ٹھیک۔ عمرۃ القضاء، عمرہ قضائی تئی سرا لازم۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم سک بے انتہائی گبر تکلیف کو۔ آنی واسطہ سکیں بلاہیں مشکلیں بریا کہ عمرہ ما یلہ بدیاں۔ احرام چی بغیر عمرہ احرام یلہ درام۔ انچو مغموم، انچو ایشانی دل افسردہ، انچو اے پر حسرت، انچو اے غمزدہ و پریشان حال۔ کس سرا یہ ہمت نہ بوگا ایں کہ دستگا کسی بزوری تی سرے پٹاں بسائی و عمرہ در۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فکرا واقعی شانی غم بر حق کی۔ چوشیں بلائیں تمنائی داشتگی نا حق ء اے وڑیں واقعہ پیش ات، شنا دارگ بو، شنا پریشان کنگ بو۔ بے انتہائی پریشانی عالم۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ ہمدا موجود ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم را مشورہ دات، بہترین مشورہ۔ ہما مشورہ کہ بی بی مشورہ مسئلہ جند حل۔ بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا درائینت، یا رسول اللہ، تو برو ایشانی توکا درمیانہ بنند، وتی سر مبارک سا، اے گوشگ نہ لوٹاں، اے تئی عاشق ہرچی تو کنے، وت کناں۔ اے بس اے ہم شروع کنے عمل۔ تو بس شروع با، با کارو بی۔ تو درا بکن پیش دار، اے ڈار کی عمل وقت کن، پریشان مبو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درات، سر مبارک کے وقت کی صاف شروع کو احرام درات۔ درس مسلمان رسول پاک صلی اللہ علیہ وسلم اتباع کو۔ درس پیغمبر علیہ الصلوۃ والسلام اتباع، پیغمبر علیہ الصلوۃ والسلام حکم را زرت و احرام چی درات۔ درس احرام درات۔ سیدھا بغیر عمرہ واپس بیت مدینہ شریف۔ مدینہ شریف ءَ دو ہفتگ ءَ واجہ زی نشتاں ہمودا حدیبیہ۔ حدیبیہ ءَ دو ہفتگ ءَ نشتاں۔ دو ہفتگے نندگا چی بعد مدینہ شریف ءِ نیمگا پدا دوبارہ روانہ ہوئے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم وہدے کہ دو ہفتگا چی بعد مدینہ شریف آت، مولائے ذوالجلالہ سورۃ الفتح نازل فرمائیں۔ سورۃ الفتح نازل فرمائیں تو رب ذوالجلالہ مسلمانانا تسلی دا، مسلمانانا تشفی دا۔ اے مسلماناں، شما غم زدہ مبے، او مسلماناں، شما پریشان مبے کہ سخت سے سختیں مشکلیں ہبرانی سرا شما فیصلہ کتا، لہذا شما ہچ قسما غم زدہ مبے۔ مولائے ذوالجلالہ شمے مشکلیں معاہدہ و صلح را رب ذوالجلالہ گوں فتح تبدیل فرمائیتا۔ شما ہچ قسما غم زدہ مبے، مولائے ذوالجلالہ شمے فتح فیصلہ کتا۔ عنقریب رب پاک شمارا فتح دائیں، شمارا نصرت کن۔ رب ذوالجلال اسلام و دین را شنگ و تالان کن، مسلمانانا غالب کن۔ بظاہر شمارا مشکل لگگائیں، چونیں فیصلہ ای ما کتا کہ ہر کجا مسلمانی کافرانی دستا بزگیں، کجا بھی طریقہ یا وتی جانا بہ بچینی، مسلمانانی کرا بیت و بتچی، گڑا مسلمانانی سرا لازمیں اے مسلمانا پدا کافرانی دست وت حوالہ بکنا، بلی پدا لٹانی چیرا بی۔ اے چونیں فیصلہ ای تو؟ واجہ گو مبا ہچ مگبرائیں۔ و پدا دومی نیمگا ہر کجام مسلمانی چہ مسلمانانی کرا چی در بیت و مکہ شریف کافر و ظالمانی کرا برو، اودا ایشی بگراں، لٹ و کٹ بکناں، وتی کرا قید و بندی بکناں۔ مسلمانان حق نہیں کہ ایشی بلوٹاں، و آنی سرا بھی لازم نہیں کہ واپسی بکناں۔ اے چونی قصہ ای؟ کافر واسطہ سہولتی، مسلمان ہر جاگہ بزگی۔ واجہ فرمائے، ہچ مگبرائیں لے، اللہ تعالی شما سر راہی پچ کنا۔ واجہ چی گو؟ ہر کسی کہ میں مسلمان یلہ داں، منی اصحاب کرام یلہ داں، وا بدمعاشانی کرا رو، مارا یہ ضرورت نہیں، آ محروم زمانہ۔ مارا یہ ضرورت نہیں، آ محروم زمانہ، آ بے بہری۔ لیکن ہر کجام مردمے کہ مسلمانی جاگہ کیتی میں کرا، وہی پدا برانتی، یہ وڑی انشاءاللہ واقعہ نبی۔ اور انشاءاللہ ای صورت نئے، و اللہ تعالی ای مسئلہ یک راہ پچ کن پما۔